السلام عليكم ورحمة الله وبركاته. ഇൻഷാല്ലാ ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിൻ്റെ മജ്‌ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടോ? اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. കട്ടിങ് ഉണ്ടെങ്കിൽ പറയണേ, എനിക്ക് എന്തൊക്കെയാവുന്നുണ്ട്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عليكم السلام ورحمة الله وبركاته അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ റമളാനിലെ 7ാമത്തെ നോമ്പ് നോറ്റവരായിക്കൊണ്ട് ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ നിങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോകവും അല്ലാഹ് നീ വിജയിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനേ ഞങ്ങളുടെ അമലുകളൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ നോറ്റ നോമ്പുകളും ചെയ്ത അമലുകളും സ്വലാത്തുകളും നിസ്കാരങ്ങളും എല്ലാം റബ്ബേ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും എല്ലാം വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് ആളുകൾക്ക് ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട് അല്ലാഹു എല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും റബ്ബേ സ്വപ്നത്തിലെങ്കിലും നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ് പ്രത്യസുന്ദരമായ പൂങ്കം കാണാതെ ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ് മദീനയിലെത്താൻ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധി നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ മദീന കാണാതെ ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനേ അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിലൊക്കെ ഞങ്ങൾ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ് വിഷമങ്ങളൊക്കെ റബ്ബേ നീ നീക്കി തരണേ റഹ്മാനേ മാനസികവും ശാരീരികവുമായി ഞങ്ങൾ അനുഭവിക്കുന്ന എന്തെല്ലാം പ്രയാസങ്ങളുണ്ടോ എല്ലാം സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാം നീ മാറ്റി തന്ന റാഹത്തും സന്തോഷം നീ നൽകണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ 200-ലധികം സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഇതിന്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ നിന്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും സമയം കണ്ടെത്തി ഹബീബായ മുത്തനബി തങ്ങളെ ഇഷ്ക് വെച്ചുകൊണ്ട് അവിടുത്തെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ വേണ്ടി ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അവർ നൽകുന്ന ഓരോ പ്രോത്സാഹനങ്ങളും സമ്മാനങ്ങളും ലൈക്ക് ചെയ്യുന്നതും ഷെയർ ചെയ്യുന്നതും അതിനു വേണ്ടി ആരോഗ്യം ചിലവഴിക്കുന്നതും സമ്പത്ത് ചിലവഴിക്കുന്നതൊക്കെ റബ്ബേ അവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഖബറിനെ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് അവരുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത് നല്ല സമയത്ത് നല്ല നേരത്ത് നല്ല സ്ഥലങ്ങളിൽ വെച്ച് റബ്ബേ അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അസുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന ആ മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ റഹ്മതിക യാ റഹ്മാൻ റഹീം. 300 اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. മോഡറേറ്റർമാരുണ്ടെന്നുണ്ടെങ്കിൽ സ്മോക്കറെ പോട്ടാൻ ഓക്കെ സ്മോക്കറെ اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله
وصحبه وسلم. അല്ലാഹുവേ, പരിശുദ്ധമായ റമളാനിലെ പരിശുദ്ധമായ രാവിലെ പരിശുദ്ധമായ ഈ മാസത്തിലെ നോമ്പ് നോറ്റവരായിക്കൊണ്ട് ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഇരുലോക വിജയം നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മനസ്സിലുള്ള വേദനകളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളൊക്കെ നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. നോറ്റ നോമ്പുകളൊക്കെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നോറ്റ നോമ്പുകളൊക്കെ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ എല്ലാ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ദോഷങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. സർവ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. മനസ്സൊന്ന് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മനസ്സൊന്ന് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് ഞങ്ങളെയും ഒന്ന് ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എന്ത് ഹലാലായ മുറാദുകൾ വെച്ചുകൊണ്ടാണോ പങ്കെടുക്കുന്നത് അല്ലാഹുവേ, അത് നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് സമയം കണ്ടെത്തിയവരെ, ആരോഗ്യം ചിലവഴിച്ചവരെ, സമ്പത്ത് ചിലവഴിച്ചവരെ, ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, അല്ലാഹുവേ, അതിനൊക്കെ മിസ്ല സവാബ് അവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ നിന്നൊക്കെ മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അവർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. അവർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ അവരുടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. ആ ഇരുട്ടാകുന്ന ഖബറിൽ നീ വെളിച്ചമേകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ആ മണ്ണറ നീ മണിയറയാക്കണേ അല്ലാഹ്. അവർ നൽകിയ ഓരോ പ്രോത്സാഹനങ്ങളും ഓരോ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കി മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. കച്ചവടം ചെയ്യുന്നവരുണ്ട്, ബിസിനസ്സിൽ നല്ല ബറക്കത്ത് നീ ഏറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ശാരീരിക മാനസികമായി അനുഭവിക്കുന്ന എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ എന്തെല്ലാം പ്രയാസങ്ങളുണ്ടോ, ദുഃഖങ്ങളുണ്ടോ, സങ്കടങ്ങളുണ്ടോ, പ്രതിസന്ധികളുണ്ടോ എല്ലാം നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. നാനൂറാമത്തെ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بركة وكنا لكم صوري اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم
صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم ഞങ്ങൾ ചൊല്ലിയ 400-ലധികം സ്വലാത്തുകൾ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്നവരുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്
ചെയ്ത സ്വതക്കങ്ങളൊക്കെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അർഹമായ പ്രതിഫലം ഇരുലോകത്തും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാ. ചെയ്ത സൽക്രമങ്ങളൊക്കെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. സ്വതക്കങ്ങളൊക്കെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നിനക്ക് വേണ്ടി എനിക്ക് സമയം കണ്ടെത്തിയവരെ അല്ലാ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. എല്ലാം നീ കബൂലാക്കണേ അല്ലാ. എല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നിന്റെയൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ടല്ലാ എല്ലാവിധ ആഫത്തുകൾ, മുസീബത്തുകൾ, ഇടങ്ങേറുകൾ, തട്ടുമുട്ടുകൾ, പ്രതിസന്ധികളൊക്കെ എനിക്ക് തന്ന റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാ. മനസ്സിലുള്ള വേദനകൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. സങ്കടങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ അല്ലാ. നോറ്റ നോമ്പുകളൊക്കെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധി നൽകണേ അല്ലാ. ജോലിയിലൊക്കെ നല്ല ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ. സമ്പത്തിൽ നല്ല ബർക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളിൽ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ശാരീരികമായ മാനസികമായ വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ റഹ്മാനെ. പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അർഹമായ പ്രതിഫലം ഇരുലോകത്തും നൽകണേ അല്ലാ. ഉദ്ദേശങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. മരണപ്പെട്ടു പോയ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാ. ഖബർ നീ സ്വർഗ്ഗപൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബർ നീ സ്വർഗ്ഗപൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളൊന്ന് കബൂലാക്കണേ അല്ലാ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ആര് ഞങ്ങളെ കൈവിടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ കൈവിടിയല്ല അല്ലാ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹുവോടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം മുറാദുകളുണ്ടോ എല്ലാം അറിയുന്ന രാജാധിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് വിഷമങ്ങളിലൂടെ മനസ്സിൽ നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ സ്വലാത്ത് എല്ലാ കാര്യങ്ങൾക്കും പരിഹാരമാണല്ലോ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും നീ വെറുതെയാക്കില്ല റബ്ബേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഉദ്ദേശങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അസൂയാലുക്കടക്കണി വലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മക്കളെ നീ ഖൈറായ വഴിയിലേക്ക് ആക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ മോശമായ ചീത്ത കൂട്ടുകെട്ടുകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ്. ഇബ്ലീസിനെ തൊട്ട് വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ്. നന്മകളെ തൊട്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ ഇഷ്ക് ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ധാരാളം നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും താശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെ മുന്നിൽ നീ പരിഗണിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. رحمة الصلاة. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ലൈക്ക് ചെയ്യുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് നീ ധാരാളം നൽകണേ അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളോടുള്ള ഇഷ്ക് മുഹബ്ബത്ത് നീ ധാരാളം നൽകണേ അല്ലാഹ് ആ ലൈക്ക് പോലെ തന്നെ ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന നല്ല മനസ്സ് അവർക്കും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ് ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم على آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم. على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ. അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് പരിശുദ്ധമായ ഈ റമദാൻ മാസത്തിലെ 7ാമത്തെ നോമ്പ് പിടിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ 500-ലധികം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാൻ, അതല്ലെങ്കിൽ കേൾക്കാൻ ഭാഗ്യം ലഭിച്ചവരാണ്, ചൊല്ലാൻ കഴിഞ്ഞവരാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. നോറ്റ നോമ്പുകളൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇനിയും ഒരുപാട് റമദാൻ ഞങ്ങൾക്ക് ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനേ. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹി الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام. حمدا يوافي نعمه ويكافي مزيدا. حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم وصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه
وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم اجعل هذا الشهر الشريف العظيم شاهدا لنا لا شاهدا علينا، واجعله حجة لنا لا حجة علينا. اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا ومن تعلق بنا من ديون والمظالم والنار. اللهم إن لك في كل ليلة من ليالي شهر رمضان عقابا تعتيقها بعفوك، واجعل رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأساتذتنا عند القرقاب يا تواب يا وهاب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ارحمنا يا راج سيداي مالك الجباراي خالقاയ رازقاയ الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയ 100-ലധികം സ്വലാത്തുകളെ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബകേടുകളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ മിസ്ലി സവാബ് മുത്തനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകളും സഹോദരന്മാരും സഹോദരിമാരും റബ്ബേ അവരിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ നിന്നൊക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്ത ഖബറിൽ നീ വെളിച്ചമേകണേ അല്ലാഹ്. ഇരുട്ടാകുന്ന ഖബറിൽ നീ വെളിച്ചമേകണേ അല്ലാഹ്. ആ മണ്ണന നീ മണിയറയാക്കണേ അല്ലാഹ്. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗ്ഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ നീ ഖബറിൽ നൽകണേ അല്ലാഹ്. ചെയ്ത സൽക്കർമ്മങ്ങളൊക്കെ നേരം പോക്കാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ പലവരും അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ സ്വപ്നത്തിലെങ്കിലും കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ഇതിനു വേണ്ടി ഞങ്ങൾ ചെലവഴിച്ച ആരോഗ്യവും സമയവും ലൈക്ക് ചെയ്തതും ഷെയർ ചെയ്തതും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും സമ്പത്ത് ചെലവഴിച്ചതും എല്ലാം ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ ഉതകുന്നതാക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ കാണാതെ ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളോടുള്ള ആ ഇഷ്ക് ധാരാളം ഞങ്ങളുടെ മനസ്സിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയെ സ്നേഹിക്കുന്ന ഇവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹബ്ബീങ്ങളായി ഈ ഒരുമിച്ച് കൂടി മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരെ ഈ പരിഗണിക്കണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടാൻ ഈ മജ്ലിസ് കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ അതിന് കാരണമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ആരുമില്ലാതെ മഹ്ശറാവൻസവിൽ നിൽക്കുന്ന സമയം തുണയേകാൻ അല്ലാഹുവേ സ്വലാത്ത് നീ കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. നാളെ മഹ്ശറാവൻസവിൽ ഒരു ചാണകത്തിൽ കത്തി ജ്വലിക്കുന്ന സൂര്യന്റെ ചൂട് താങ്ങാൻ കഴിയാതെ ദാഹിച്ച് വലയുന്ന സമയം റബ്ബേ ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നീ വിധിയേകണേ അല്ലാഹ്.
ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടാൻ, അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ, ശഫാഅത്ത് ലഭിക്കാൻ, ഖബറിലെ ചോദ്യങ്ങൾക്ക് ഹബീബായ തങ്ങളെ കാണിച്ചു തരുമ്പോ ഹബീബാണെന്ന് പറയാൻ എല്ലാം ഈ മജ്ലിസിനെ കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകൾ കാരണമാക്കണേ അല്ലാഹ്. നീ ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, മദീനയിലെത്താതെ ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ജീവിതത്തിൽ ഒരു തവണയെങ്കിലും ആ മദീനയിലെ മണ്ണിലെത്താൻ, പച്ചക്കുപ്പ ഒന്ന് കാണാൻ, ആ റൗള ശരീഫിൽ സ്വർഗപ്പൂന്തോപ്പിൽ പോയി 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ, ഹബീബായ തങ്ങളോട് നേരിട്ടൊന്ന് സലാം പറയാൻ റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ആ മദീനയിലെത്താൻ ഞങ്ങൾക്ക് ഈ മജ്ലിസ് കാരണമാക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ റമളാനിൽ നോമ്പുകാരായിക്കൊണ്ട് നിന്നിലേക്ക് ഉയർത്തിയ കരങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നീ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഓപ്പറേഷൻ കഴിഞ്ഞ അവസ്ഥയിൽ കോമയിലാണെന്ന് അറിയിക്കുന്നു അല്ലാഹുവേ, ഈ മാസത്തിന്റെയും ഈ ദിവസത്തിന്റെയും സ്വലാത്തിന്റെയും ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫാവ് നൽകുന്നവനുമായ അല്ലാഹ് അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ എല്ലാ ഇരുലോക വിജയങ്ങൾക്ക് മരുന്നാണല്ലോ സ്വലാത്ത്. മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണല്ലോ റബ്ബേ സ്വലാത്ത്. ആ സ്വലാത്തിന്റെ നിലസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പ്രിയപ്പെട്ടവർക്ക് രോഗശമനം നൽകണേ അല്ലാഹ്. ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ഉമ്മമാരുടെയും ഉപ്പമാരുടെയും സഹോദരന്മാരുടെയും സഹോദരിമാരുടെയും എന്തെല്ലാം രോഗമായ വിഷയങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. നീ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. മാനസികമായ ഒരുപാട് പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്, പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, മാനസികമായ എല്ലാ ടെൻഷനുകളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ടെൻഷൻ ഇല്ലാത്ത ജീവിതം നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ മനപ്രയാസങ്ങളും നീ നീക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ക്ഷമ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ക്ഷമകളും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ മക്കളെ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ചതിയിൽ നീ പെടുത്തല്ല അല്ലാഹ്. ലഹരിക്കടിമയാക്കുന്ന മക്കളാക്കല്ല അല്ലാഹ്. മാതാപിതാക്കളെ അപകടത്തിൽ പെടുത്തുന്ന മക്കളാക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, കണ്ണിന് കുളിർമയേകുന്ന മക്കളാക്കണേ അല്ലാഹ്. ഇത് ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ റബ്ബേ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നാടിനും വീടിനും എല്ലാം ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ അല്ലാഹ്. വഴിവിടച്ചു പോകുന്ന മക്കളാക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, നീ വഴിവെച്ചു പോകുന്ന മക്കളാക്കല്ല അല്ലാഹ്. ലഹരിക്കടിമയാകുന്ന മക്കളാക്കല്ല റബ്ബേ. കണ്ണിന് കുളിർമയേകുന്ന മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കൾ കാരണം സന്തോഷിക്കുന്ന മാതാപിതാക്കളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ലഹരികളിൽ നിന്ന് നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ശർറിൽ നിന്ന് നീ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ആഫത്തുകളെ തൊട്ട് മുസീബത്തുകളെ തൊട്ട് ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് പൈശാചികമായ ശർറുകളെ തൊട്ട് കണ്ണേറിൽ നിന്ന് നാവേറിൽ നിന്ന് സൂയാലുക്കളുടെ സൂഴികളിൽ നിന്ന് ചതിയിൽ നിന്നെല്ലാം നീ വലിയ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. എന്റെ ബദരീങ്ങളുടെ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ വിഷമങ്ങൾ നീ തീർത്തു തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് വീടില്ലാത്തവരുണ്ട്, ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെട്ടവരുണ്ട്, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എത്ര കൊടുത്താലും കാലിയാവാത്ത ഖജനാവാണല്ലോ റബ്ബേ നിന്റെ. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുടെ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ പലവരും രോഗികളാണ്, രോഗങ്ങളെ കൊണ്ട് വളരെയധികം കഷ്ടപ്പെടുന്നവരാണ്. അല്ലാഹുവേ, പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങളൊക്കെ നീ
ശമനം നൽകണേ റഹ്മാനെ. പ്രഷറും പ്രമേയും കൊളസ്ട്രോളും എല്ലാം നീ നോർമലാക്കണേ അല്ലാ. മരണം വരെ നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു എല്ലാവിധ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. കേറുമുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ തരല്ല റബ്ബേ. വലിയ രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹു ആരുടെ ശരീരത്തിൽ മാരകമായ രോഗാണുക്കളുടെ എന്തെങ്കിലും അടയാളങ്ങളുണ്ടെങ്കിൽ എന്തെങ്കിലും രോഗാണുക്കളുണ്ടെങ്കിൽ എല്ലാം സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ മായ്ച്ചു കളയണേ അല്ലാ. നീ കരിച്ചു കളയണേ അല്ലാ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികമായ വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله عليه وسلم.